پوي، پورو شهر پورو ڳوٺ ستو پيو هوندو آ. الله اڪبر امان کي ننڊ نه ايندي آ، امان اٿي ڪري ان ٻچي کي ويهي ڏسندي آ. ائين نه ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. امڙ جون دعائون ڇا هونديون؟ منهنجا مولا منهنجي ٻچي کي گرم واء نه لڳائجان. هن کي خضري حياتي عطا ڪجان. منهنجا مولا هن کي منهنجي حياتي به هن کي ڏجان. ادا ان اما جيجل جو توهان اسان کي قدر ڪرڻ گهرجي. پيء ماء جو جنهن قدر ڪيو رب پاڪ ان سان راضي ٿي ويندو. ادا مان ٿو توهان کان پڇا ڪيان توهان اسان وٽ ٻچي جو ايترو قدر آ ڇا حسين سرڪار کي ٻچا ڪوڙا هيا؟ حسين کي ٻچا پيارا نه ها؟ ها حسين کي ٻچا پيارا ها پر توهان اسان مريدن کي توهان اسان غلامن کي درس ڏنو حسين توهان اسان کي سبق ڏنو او دنيا وارو مت ڪوئي چوي ته الله اڪبر دين تي ڪيئن هلبو آ نماز ڪيئن پڙهبي آ رسول الله جي دين سان ڪيئن جو منهنجا پيارا دوستو وفاداري ڪبي آ حسين ڏيکاريو او دنيا وارو مان پنهنجا ٻچا پنهنجي رسول الله جي دين تي توهان کي قربان به ڪري ٿو ڏيکاريان مان حسين رسول الله جي دين تي توکي هلي به ڏيکاريان ٿو لاڙيا جو سبحان الله. توهان اسان ۾ ايتري وفاداري جو پنج وقت نماز نٿا پڙهو اها وفاداري آ. سڏين ٿو مان حسين جو نوڪر آهيان. ڇا جو نوڪر آهين حسين جو؟ نالو حسين جو ڪم يزيد جو. هڪڙيو جيڪو ته حسين سرڪار جو فرمان تو وٽ ڏيکار. ياد ڪري ڇڏيو او دنيا وارؤ! جيڪو جنهن جهڙي نسبت ٺاهيندو آ قيامت جي ڏينهن ان سان اٿاريو ويندو آ. محبوب ڪائنات جي سردار سان پيار ڪري ته پڪو سچو ڪر، ان جي ٻچن سان وفاداري ڪري ته سچي ڪر، باقي نالي ۾ وفاداري، ڪم ٻين جا. الله اڪبر او دنيا وارو حسين توهان اسان کي ڏيکاريو ڪربلا جي اندر ڪوئي چوندو آ منهنجي امڙ فوت ٿي وئي آ نماز وسري ويندي، پٽ فوت ٿي ويو آ نماز وسري ويندي، ابو فوت ٿي ويو آ نماز وسري ويندي، حسين ڏيکاريو منهنجا نوڪر به شهيد ان، منهنجا ٻچا به شهيد ان، مان حسين نماز کان جدا نه ٿو ٿيان مريدا توجه ڇا حسين نماز ڇڏي؟ ڳالهايو نه ٿا. ٻچا فوت ٿيا، امام علي اصغر سرڪار، امام علي اڪبر سرڪار، حضرت عباس سرڪار، منهنجي محبوب جا غلام ڪيترا شهيد ٿيا، پرينء جيڪا ته محبوب جا ٻچا ڪيترا شهيد. حسين سرڪار ڏيکاريو هيڏي ڪربلا ۾ اڳيان لاش به آهن، مان حسين. ائين نه ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. ڪجهه ته حسين سرڪار جي نوڪري ڏي، حياتي گذري وڃئي، پوء ڇا ڪندين؟ اڄ حسين جي نوڪري نه ڏئي ڪڏهن ڏيندين؟ حياتي گذري وئي، قبر ۾ وڃ، پوء قبر ۾ نماز پڙهندين ڇا؟ پوء قبر ۾ حسين سرڪار جي نوڪري ڏيندين ڇا؟ نه، هيء حياتي اٿئي، هن حياتيء ۾ ڏنئي، نه ته پوء ٽيم قبر ۾ وڃڻ کان پوء نه قرآن پڙهي سگهندين، نه نماز پڙهي سگهندين، نه حسين جو فرمان جيڪو آ ته ڪنهن جي اڳيان پڄائي. هن مهل جيڪي زندگي آ ان ۾ اهو ڪم ڪرڻو آ، نماز به ان ۾ پڙهڻي آ ۽ حسين جي نوڪري به ان ۾ ڏيڻي آ، دين جو ڪم به هاڻي ڪرڻو آ. حياتي گذري وئي پوء ڇا ڪندين؟ قبر ۾ ويندي پوء اتي نماز پڙهندين ڇا؟ اتي قرآن پڙهندي ڇا؟ نه، اتي ڪا به شيء ناهي. هيء دنياوي تو جيڪو آهي ته اتي منهنجا پيارا دوستو توهان سان دين جو ڪم به هتي ڪرڻو آهي، نماز به هتي پڙهڻي آهي، قرآن به هتي پڙهڻو آهي. حسين سرڪار ڏيکاريو دنيا وارؤ مان نماز پڙهي ٿو ڏيکاريان. هاڻي مان ٿو توهان کان پڇا ڪيان توهان جي اڳيون هٿيار وارو سامهون دشمن بيٺو هجي، بيهندؤ؟ حسين سرڪار ڏيکاريو ته تير ڪمان سامهون هن، تلوارون سامهون هن. مان حسين انهن تيرن کان، تلوارن کان، دشمنن کان مان حسين ڊڄان نه ٿو. او دشمنؤ! توهان کي به ڏيکاريان ٿو، دنيا وارن کي به ڏيکاريان ٿو، مان توهان کان نه ٿو ڊڄان، مان رب کان ٿو ڊڄان. رب جي فرمان کان ڊڄان ٿو. مان حسين پنهنجي مريدن کي نماز پڙهي ٿو ڏيکاريان. مان حسين هاڻي توهان اسان کي حسين ڏيکاري ٿو سر ڌڙ کان جدا ٿئي توهان اسان کي رب پاڪ فرمايو هيڏي او دنيا وارو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون هاڻي رب ٿو فرمائي مان قرآن پاڪ ۾ ٿو فرمايا جيڪي منهنجي راهه ۾ قتل ٿي وڃن ڇا ٿي وڃن؟ توهان به جيئن توهان جي زبان به ڳالهائي ڇا ٿي وڃن؟ قتل ٿي وڃن. پوء انهن کي مئل، مئل، مئل. توهان جي زبان به ڳالهائي، ڏاڍا چئو، مئل نه چئو. هاڻي توهان اسان جو عقل ايستاڻي آ، نبض چيڪ ڪيائون، اکيون چيڪ ڪيائون، ساهه هلي ٿو پيو ته اهو زنده آهي. پر جيڪڏهن ان جو اک بيهجي وڃي، ساهه بيهجي وڃي، نبض بيهجي وڃي، ساهه نه کڻي، ان کي ڇا چوندؤ توهان؟ زنده آهي. توهان اسان جو عقل شعور ايترو ڪم ٿو ڪري ته توهان اسان ان کي ڏسنداسي سينو ساهه کڻي ٿو پيو، اک کليل اٿس، کولي ٿو، بند ٿو ڪري، زبان سان ڳالهائي ٿو، ڪنن سان ٻڌي ٿو، هٿ چوري ٿو، پير چوري ٿو، اهو زنده آهي، پر توهان اسان جو عقل الله اڪبر پير نه چوري، هٿ نه چوري، ساهه نه کڻي، اک کولي بند نه ڪري، زبان نه ڳالهائي، الله اڪبر نبض نه هلي، ان کي چوندا آهيون مردو آ، اهو زنده ناهي، الله اڪبر توهان اسان جو عقل ايستاڻي ڪم ڪندو آ، پر حسين توهان اسان کي ڏيکاريو، الله اڪبر ان ۾ ڊائوٽ هوندو آ، الله اڪبر ته به ڊاڪٽرن تائين پڄائيندا آهيو ته هي مت زنده هجي، پر جڏهن سر ڌڙ کان جدا ٿئي، هاڻي ڊائوٽ نه هاڻي پڪ ٿي ويندي ته هي مري ويو آ، هاڻي سر ڌڙ کان جدا ٿي ويو آ. حسين توهان اسان کي ڏيکاريو، رب ڪلام ۾ فرمايو، رب قرآن ۾ فرمايو، رب فرمايو، الله اڪبر، توهان اسان کي شعور ناهي، توهان ان ڳالهه کي سمجهي نٿا سگهو، توهان اسان جو عقل بيهجي ويو، پر حسين ڪربلا جي اندر وڃي ڪري شهادت ماڻي آ، سر ڌڙ کان جدا ٿيو آ، توهان اسان نوڪرن کي ڏيکاريو، رب جيڪو ڪلام ۾ فرمايو آ، شهيد زنده آهن، اهي ڪيئن زنده ٿيندا آهن؟ سر ڌڙ ڪربل ۾ آ، سر نيزي تي آ، الله اڪبر سر نيزي تي آهي، حسين پنهنجو ڪلام الله رب جو جاري ڪيو آ، توهان اسان مريدن کي ڏيکاريو ته شهيد زنده ڪيئن ٿيندا، ڏاڏا چئو سبحان الله، ائين نه هٿ مٿي ڪري ڏاڏا رڙ ڪري چئو سبحان الله. شهيد زنده ڪيئن ٿيندا آهن؟ اهو حسين چئو حسين ڪربلا ۾ ڏيکاريو. قرآن پاڪ پڙهيو، قرآن پاڪ. ادا هيڏي حسين آخر تائين نماز جي دامن ڇڏي آ؟ ڳالهايو ڇو نٿا؟ قرآن جي دامن ڇڏي آ؟ پوء تون ڪهڙو مريد آن، ڪهڙو تون نوڪر آن جيڪو نماز به ڇڏي ڏي، قرآن به ڇڏي ڏي؟ الله اڪبر اهو حسين سان پيار آ. نماز نه پڙهندس. ڪنهن گهر ۾ توهان کي نوڪر بيهاريو، ڪنهن زمين تي نوڪر بيهاريو، ڪم ان جو نه ڪيو وري ٻي زمين جو وڃي ڪم ڪيو، ٻئي گهر جي ۾ ڪم ڪيو، ان جي گهر مالڪ جي گهر ۾ ڪم نه ڪيو، خوش ٿيندو؟ نوڪر ڏاڍو ڀلو آ. نالو حسين، ڪم ٻين جو. مان ٿو توهان کان پڇا ڪيان حسين سرڪار ڪهڙي ڏهاڙي تي شهيد ٿيا آهن؟ جي توهان کي لڳي ٿو خبر ناهي. سڀني کي خبر آ ته چئو 10 محرم الحرام ڪهڙي ڏينهن تي؟ حسين جي شادي هئي يا شهادت هئي؟ زبان رب پاڪ ڏني آ اهو ڳالهائي، ٻئي جنهن کي ناهي زبان ان جو خير آ، گونگو آ جيڪو اهو نه ڳالهائي. حسين جي شهادت آ يا شادي آ؟ پوء مان ٿو توهان کان پڇا ڪيان ان ڏينهن تي دهل ڇا جي لاء؟ توهان پنهنجي مون کي ڇڏيو، منهنجي لفظن تي نه اچو. توهان پنهنجي دل تي هٿ رکو، دهل شاديء ۾ وڄائبو آهي يا جڏهن پيء فوت ٿيندو آهي ان ڏينهن وڄائيندا آهيو؟ توهان مان ڪوئي ٻڌائيندو ته توهان جو پيء فوت ٿيو جو توهان جي پيء جي جنازي ۾ دهل وڳو هجي؟ پوء سڏين به سردار ٿو ۽ مريد به سڏرائين ٿو، وري حسين سرڪار جي ڏهاڙي تي وري دهل وڄائي خوشي ٿو ڪرين ڇا؟ اهو ڪهڙو تنهنجو دين آ؟ اهو تنهنجو ڪهڙو ايمان آ؟ هالا مان ٿو توهان کان پڇا ڪيان ته پاڙي ۾ جيڪڏهن شادي هوندي آ ڇا وڄندو آ اتي؟ ڳالهايو، زبان اٿو ته ڳالهايو، ڇا وڄندو آ؟ دهل ۽ شرنايون. پوء هاڻي هيڏي ٻڌاء، جيڪڏهن ان پاڙي ۾ فوتگي ٿي پوي، پاڙي وارو وڄائيندو؟ پاڙي واري جو به شرم ڪندو، ان جو جيڪو ادب ڪندو ته يار هن جو پيء فوت ٿي ويو آ، مان هاڻي ڪيئن وڄايان، اهو به سادگي ڪندو. هيڏي دنيا وارا دنيا وارن جو قدر ڪن ٿا، ڇا تو وٽ حسين جو به قدر ناهي؟ ڇا حسين ڪربلا ۾ شادي جي لاء ويو؟ قابل توجه پنهنجي ايمانن کي بچايو. صرف حسين سرڪار جو نوڪر سڏرائي ڏينهن پنهنجا نه گذار. حسين سرڪار جو نوڪر آ ته نوڪري به ڏي. ادا هاڻي هيڏي توجه. توهان کان مان پڇا ٿو ڪيان، دهل شاديء ۾ وڄائبو آهي يا ڪڏهن جنازي ۾ به ڏٺو اٿو؟ پوء حسين سرڪار جو ان ڏينهن ڇا ٿيو آهي؟ قرباني، سر ڌڙ کان جدا ٿيو آ. ٻچا قربان، ڪنهن جو پٽ مري ان جي ان جي جيڪا ته اڳيان وڃي دهل وڄائي ان جو خوش ٿيندو؟ پوء ڇا علي توسان خوش ٿيندو ته تون منهنجي پٽ جي شهادت واري ڏينهن تي تون دهل ۽ شرنايون ۽ جيڪو آ ته نغارا ٿو وڄائين؟ تون حسين سرڪار جي نوڪري نوڪر آهين تون؟ ڇا جو نوڪر آهين تون؟ حسين سرڪار جي جيڪڏهن نوڪريء ۾ آ ته تون اهي شيون ٿو استعمال ڪرين. ادا حسين سرڪار دهل کنيو آ يا قرآن کنيو آ؟ ڳالهايو ڇو نٿا؟ پوء چيو تون به حسين جو نوڪر آ ته قرآن کڻ نه. اهو دهل ته جڏهن حسين سرڪار شهيد ٿيو اهو يزيدن وڄايو. غير شرعي ڪم آ. ادا غير شرعي ڪم حسين ڪندو؟ پوء تون ڇو ٿو ڪرين؟ هاڻ هيڏي توجه، بوتا ٺاهي ڪري ان ۾ تير ٿا هڻن. ڇا ٿا هڻن؟ هو هن ۾ رت به هڻن ٿا، ڪن جيڪو آ ته رنگ هڻي ۽ ان ۾ ڪپهه ڪن وجهي وجهي ۽ ان ۾ تير ٿا هڻن هيڏانهون هيڏانهون. اهو ڇا آهي اهو؟ هي سائين امام علي اصغر آ. هي امام علي اڪبر آ. هي حضرت عباس جا وري بازو ڪٽي وري مٿئون ٿا رکن. هاڻي توهان موويون نيٽ شاهد آ متان چئو سائين ڪوڙ ٿو ڳالهائي. توهان نيٽ کولي ڏسي سگهو ٿا. هيڏي توجه. هاڻي مان ٿو توهان کان پڇا ڪيان. هيڏي توجه لفظن تي غور. هاڻي اهي تير حسين پنهنجي ٻچن کي هنيا يا يزيدن هنيا؟ ڳالهايو ڇو نٿا؟ ڪنهن هنيا؟ پوء اهو ڪم يزيد جو آ يا حسين جو آ؟ جيڪڏهن سچ آ ته ڳالهاء، جيڪڏهن سچ ناهي ته پوء نه ڳالهاء. اهو ڪم حسين جو آ يا يزيد جو آ؟ اها پيروي ڪنهن جي آ، حسين جي يا يزيد جي؟ پوء تون حسين جي پيروي ته ڪرين ئي ڪونه ٿو. حسين جي ٻچن کي ته اهي تير يزيد نه هنيا، وري اڄ تون ٿو هڻين، پوء اها پيروي ڪنهن جي ٿو ڪرين؟ ڇا حسين توکي اهو سبق ڏئي ويو ته منهنجي ٻچن کي تون وري پوء به ايذاء ڏي تير هڻي ماڻهن کي ڏيکار؟ اهو ڪم حسينن جو ناهي اهو ڪم يزيدن جو آ. الله اڪبر تنهنجي مرضي آ ادا حسين جي ٻچن الله اڪبر خيمن ۾ الله اڪبر دنيا وارو هيڏانهن شهادت به هلي حسين سرڪار جي ٻچن ۾ قرآن پيو هلي. ائين نه ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. حسين جي ٻچن ۾ قرآن هلي رهيو، حسين جي ٻچن ۾ نماز هلي رهي، حسين جي ٻچن ۾ صلات شريف هلي رهي، حسين جي ٻچن ڪڏهن منهنجا پيارا دوستو رڙيون نه ڪيون، منهنجا پيارا دوستو دانهون نه ڪيون، ڇا جي ڪري ته رب ڪائنات منع فرمايو آ جيڪو بي صبري ڪندو، جيڪو راڙيون ڪندو، رب ٿو فرمائي جيڪو چڙ ڪندو اهو مون رب جو نافرمان آ، مون رب جي فرمان تي آهي ئي نه. رب ٿو فرمائي ان الله مع الصابرين جيڪو صبر ڪندو آ مان رب پاڪ صبر وارن سان ڪٺي هوندو آ. ڏاڍا چئو سبحان الله. ادا حسين جا ٻچا رب جي فرمان تي هلندا يا نه؟ جي پوء تنهنجي مرضي آ، اسان توکي اهو التجا ڪنداسين، هٿ ٻڌي عرض ڪنداسين، ادا اهو دول کڻڻ، اهو يزيدن جو ڪم آ، تير هڻڻ يزيدن جو ڪم آ، سر نيزي تي کڻڻ، اڄ به تون ڏسي سگهين ٿو نيٽ تي، سر نيزي تي ٿا کڻن، سر نيزي تي ڪنهن کنيو؟ پوء اڄ ڪم وري يزيد وارو تون ٿو ڪرين. اڄ وري يزيد وارو ڪم تون ٿو ڪرين. سر نيزي تي کڻي سڏرائي حسيني. حسين جو سر يزيدن کنيو. حسين کي الله اڪبر ٻچن کي تير يزيدن هنيا. دهل وڄايو يزيدن وڄايو. انهن خوشي ڪئي. هاڻي اڄ تون خوشي ڪري رهيو آهين. جيڪي پيروي يزيد جي آ الله اڪبر قرآن جي دامن انهن ڇڏي. پوء تنهنجي مرضي آ. حسين سرڪار جو اهو ڪم ناهي. حسين جو ڪم اهو آ. او دنيا وارؤ! اسان هٿ ٻڌي التجا ڪنداسين. حسين جي پيروي ڪيو. حسين جي نوڪري جو مريد حسين جو آ. نوڪر به حسين جو ٿي. نالو حسين جو، ڪم يزيد جو. اهو نه ڪر. حسين راضي نه ٿيندي. حسين راضي ٿيندي ته نوڪر به حسين جو، ڪم به حسين جو. الله اڪبر! تو وٽ نالو حسين جو آ، ڪم يزيد جو آ. اسان سنين وٽ نالو به حسين جو آ ته ڪم به حسين جو آ. ڏاڍا چئو سبحان الله. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. ڏاڍا ڏاڍا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. ادا توهان کي التجا ڪنداسين. اسان سنين وٽ گار ڳالهايو ناهي. پر توهان سان توهان کي دين کولي کولي بيان ڪندا. جنهن کي وڻي نه کڻي، جنهن کي نه وڻي ان جي مرضي آ. حسين سرڪار اهو درس نه ڏنو آ. پاڻ وڃي سوچ جا گهر ۾ مک منهنجي لفظن تي نه لڳجا. پاڻ کي به رب ڪل عقل بنايو اٿئي. رب پاڪ توکي عقل ڏنو آ، فيصلن ۾ ويهندو آ، پنهنجي گهرن جا فيصلا ڪندو آ، دنياوي دوستن سان اٿي اٿ ويهه ڪندو آ، توکي رب پاڪ عقل ڏنو آ. ويهي ڪري ايترو سوچجا ته اهو ڪم حسين جو آ يا يزيد جو آ. ايترو رڳو سيد جي ٻچي جا لفظ ٻڌي ايترو رڳو سوچجا ته اهو ڪم حسين جو آ جا حسين کان جيڪي باغي ها، بي ادب ها، هي جيڪي شرابي ها، زاني ها. ادا جيڪو شراب پيئندو آ اهو به حسين جو ناهي. جيڪو ڀنگ پيئندو اهو به حسين جو ناهي. ياد ڪري ڇڏيو. منهنجي محبوب ڪائنات جي سردار فرمايو بنج بنج يا ڀنگ به شراب آ. اهو به جنت ۾ نه ويندو. پوء حسين سرڪار جو نوڪر سڏرائي ڪري ڪم وري ٻيا ڪرين. تنهنجي مرضي آ اسان توکي اها التجا ڪنداسي. ادا حسين جي ٻچن جي خيمن ۾ ڇا هليو؟ چيو قرآن هليو. ڇا هليو؟ ڇا هليو؟ قرآن هليو آ. پوء تون به پنهنجي ٻچن کي قرآن پڙهاء نه. تون پنهنجي ٻچن کي نماز پڙهاء نه. تون پنهنجي ٻچن کي درود پڙهاء نه. حسين سرڪار جي نالي تي سبيل هڻ نه. حسين جو پنهنجي گهر ۾ نياز پچائي ورهاء نه. اهو ثواب جو ڪم ڪر نه. جنهن ۾ حسين رسي ڪم اهو ڪري. تنهنجي مرضي آ. اسان توکي اها التجا ڪنداسين. باقي تون چئين ٿو حسين سرڪار پاڻيء جي لاء ترسي پيو. اسان سنن کان پڇا ڪر. حسين پاڻيء جي لاء نه، پاڻي حسين جي لاء. حضرت ابراهيم جو ٻچو جيڪڏهن پاڻي چاهي رب جبلن کي چيري ڪري ان جي قدمن ۾ پاڻي ڏئي سگهي ٿو. ابراهيم ته نبي آ، اسان جو محبوب ان ابراهيم عليه السلام جو به نبي آ، اسماعيل عليه السلام جو به نبي آ. جيڪڏهن منهنجي ۽ منهنجا پيارا دوستو ابراهيم جي ٻچي جي لاء زمين جبل چيري ڪري رب پاڻي ڏئي سگهي ٿو، جيڪڏهن حسين چاهي ها نه ته الله اڪبر زمين به پاڻي ڏئي ها ته آسمان به پاڻي ڏئي ها. ڏاڍا چئو سبحان الله. ائين نه دل کي ٺاري ڪري چئو سبحان الله. اڃا دل کي ٺاري ڪري ڀيڄ دستگير جو نعرو. اڃا دل کي ٺاري ڪري خبر پوي ته دستگير جا ديوانا ڪن. بس آخري شعر پوء وري دعا ڪر. هيء منهنجي زبان هي منهنجو قلم. منهنجي زبان. ڪنهن جي دل ٺري ٿي تنهنجي زبان چوي ته هيء جيڪا ته زبان حسين جي نالي تي هلي. ڪنهن جي دل ٿي چوي سان سڀني جي ننڍا وڏا ملي ڪري آواز اٿئي اڄ جا نه اٿئي اڄ حسين جي نوڪري ڏي. چئو هيء منهنجي زبان هي منهنجو قلم. سڪندر چئو هيء منهنجي زبان گل محمد فقير ڏاڏا هيء منهنجي ولي محمد تون به چئو هيء منهنجي زبان هي منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم هيء. ٻئي هٿ مٿي ڪري چئو هيء منهنجي زبان. منهنجو قلم هيء منهنجي زبان هي منهنجو قلم. ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي. ٻئي هٿ مٿي ڪري سبحان الله جو آواز. منهنجا مولا جيڪو هٿ کڻي ان جي هٿ کي محتاج نه ڪجا، جيڪو ڏاڍا سبحان الله چئي ان جي زبان کي به ڪنهن جو محتاج نه ڪجا. ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي هلندو هو ٻنهي کي حضور اڪرم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو عاشق جي زبان به چوي هيء منهنجي زبان درمن چئو مول صاحب تون به چئو هيء منهنجي ميرا فقير چئو هيء منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم. امام حسن کي زهر مليو. امام حسن کي زهر مليو. امام حسن کي زهر مليو. جنهن جو نوري جسم ريشم کان نرم ڇا پيش ڪري. حسنين جو غم هي منهنجي زبان. تنهنجي به زبان چوي اڄ حسين جي نوڪري ڏي چئو هي منهنجي زبان هي منهنجو قلم. هي منهنجي زبان هي منهنجو. اسان کي ڪهڙي طاقت آ جو حسين جو شان بيان ڪيون. الله اڪبر اسان جي زبانن ۾ اسان جي قلمن ۾ ڪهڙي طاقت آ حسين جو مرتبو اڃا مٿي آ چئو هي منهنجي زبان هي منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم هي منهنجي زبان هي منهنجو. جنهن جي دل ٺري ٿي اها چوي ان جي زبان چوي اڄ هي منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هي منهنجي زبان هي منهنجو قلم هر حور حسين کي هار. هاڻي هي لفظ مان پڙهندس پر ڏسندس ننڍا وڏا اهڙو ڀيڄ دستگير جو نعرو هٿ مٿي کڻي ٻڌاجا جو حسين پنهنجي روضي ۾ تو اسان سان راضي ٿي رهي. هر حور حسين کي هار وڌا. هر حور وري هٿ کڻجا حسين سرڪار راضي ٿئي. هر حور حسين کي هار وڌا. ڏاڍا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. هر حور حسين کي هار وڌا. وئي ڪربل بڻجي باغ ارم. ڇا پيش ڪري حسنين جو غم هي منهنجي زبان هي منهنجو. ڏاڍا رڙ ڪري شالا سائين چئو هي منهنجي زبان هي منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم هي منهنجي زبان هي منهنجو قلم. جو نيمڪ کائي نيٺ وڙهيو. جو نيمڪ کائي نيٺ وڙهيو. جو نيمڪ کائي نيٺ وڙهيو. سو يزيد وڏو بي حيا بي شرم. ڇا پيش ڪري حسنين جو غم هي منهنجي زبان هي منهنجو قلم. چئو هي منهنجي زبان هي منهنجو قلم. ڇا پيش ڪري ڇا پيش ڪري حسنين جو غم هي منهنجي زبان هي منهنجو قلم. ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. ادا حسين حسين آ چئو حسين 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 آ. حسين جو اهو مرتبو آ. الله اڪبر جڏهن آرامي آرامي ٿيندا ها حسن مير حسين جو پينگهو ملائڪ لوڏائيندا. ڪير لوڏائيندا؟ مئوء وٽ هڪڙو غلام آيو، يا رسول الله فداڪ ابي و امي يا رسول محبوب مان هڪڙو ماجرو ڏسي آيو آهيان، ڇا ڳالهه آ؟ صحابي، پرين حسن مير حسين آرامي، پينگهو لوڏڻ وارو ڪوئي ڪونهي ڪو، پينگهو پاڻ ئي لڏي ٿو پيو. منهنجي مديني واري سائينء فرمايو، صحابي توکي خبر ناهي ڇا، منهنجا ٻچا جڏهن آرام ڪندا آهن ته انهن جو پينگهو ملائڪ لوڏائيندا آهن. حسن مير حسين جنت جي جوانن جا سردار آهن. جنت جي جوانن جا جنت جي جوانن جا بس الله پاڪ توهان اسان کي حسين سرڪار جي پڪي سچي دامن نصيب فرمائي. بس هڪڙو شعر دستگير سرڪار جي شان ۾ بيان ڪندس اهو پيش ڪندس پوء وري جيڪو آ ته آخر دعاء خير گهرندس. شعر هلي يا ٿڪجي پيا؟ ڏاڍيان ڏاڍيان رڙ ڪري ڀيڄ دستگير. مڃو يا نه يارو اوهان جي مرضي اسان جو ته نعرو ڀيڄ دستگير. ننڍا وڏا هٿ مٿي ڪري دستگير جو اهڙو نعرو جو دل ٺري پوي مديني واڳ وري پئي. مڃو يا نه يارو اوهان جي آ مرضي اسان جو ته نعرو. هٿ مٿي ڪري چئو ڀيڄ دستگي پنجئي ته نبي آهن ڀلاري جو پاسو عليء جو عليء جو ٻچو آ نبيء جو نواسو نبيء جو نواسو. جي تنهنجو روح تاڻي ته وٺ تون به ماڻي اسان جي ته جيء جو جيارو دستگي. عاشق جا هٿ کڻڻ جي ضرورت آهي. هٿ مٿي ڪري چئو ڀيڄ منهنجا مولا جيڪو ٻئي هٿ مٿي ڪري اڄ دلئون دستگير کي سوالي سڏ ڪري هڪل ۾ هاشم شاهه چوي وهلو پير وري ڪيڏو به پنڌ پري ته به ماڙ ڪندو مريد تي هٿ مٿي ڪري ٽي مرتبا چئو ڀيڄ منهنجا مولا ان جي مصيبت لاهي ڇڏجا ان جي مشڪل ٽاري ڇڏجا ان جي مديني جي حاضري لڳائي ڇڏجا ۽ ايران عراق بغداد به گهمائي ڇڏجا ديدار نصيب هٿ مٿي ڪري چئو ڀيڄ. ڀيڄ دستگير. الله پاڪ اوهان جو ٻڌڻ اسان جو ٻڌڻ پنهنجي بارگاھ الاهي ۾ قبول فرمائي. الله پاڪ اوهان کي ڏکيو ڏينهن نه ڏيکاري. بس اها التجا آهي بي نمازي نه ٿيو. حسين سرڪار نماز نه ڇڏي آ ۽ مئو جي ٻچن جو اهو فرمان آ ڪڏهن ڪوڙ نه ڳالهايو. ڪوڙي ماڻهو تي قرآن پاڪ ۾ آ لعنت آ. اها التجا آهي ۽ پيء ماء جا نافرمان نه ٿيو. وياج خورن کان بچو ۽ پاڙي واري جو وڌ ۾ وڌ خيال ڪيو. پاڙي واري جو نبين جي سردار پاڙي وارن جي پارت ڪئي آ. هر شيء تي پئي هوندي کڻي ڪجهه نه هلنداسين پر جيڪڏهن پاڙي وارو راضي ڪندي ته ڄڻ مديني واري سائين کي راضي ڪئي. توهان اسان سان پرين رحمت واري نبي جو اهو فرمان آ. پاڙي وارن جو خيال ڪندؤ ته پوء مديني وارو سائين توهان اسان سان راضي ٿي پوندو. قل شريف پڙهو بس پوء وري نماز ٿيندي. قل هو الله احد الله الصمد. مصلو کڻجو ولي محمد قادري اچو جيڪي جنهن جي محفل ڪوٺرائي آ. ها بسم الله دعا ڪيون ٿا سائين امداد سائين قل هو الله احد هي نالا ٻڌايو جنهن جي محفل ڪرائي قل هو الله احد الله الصمد اللهم صل علي سيدنا و.